ناظرین عامی نیوز میں خبریں سلسلہ جاری ہے ان وقت ان ٹولم خبر ڈیندا ہلن ٹولم میں قومی امن کونسل پاران یوم کشمیر جا حوالے سان سید زاہد شاہ عمران نوناری اسماعیل سرڪي بن جي اغواڻي ۾ ريلي ڪڍي وئي ان موقع تي اغواڻ خطاب ڪندي چيو ته ڀارتي خطي ۾ ڏفيڙ ڪرڻ چاهي ٿو پر پاڪ فوج انهن جا ارادا ناڪام بڻائي ڇڏيندو انهن چيو ته کشميرين تي ظلم ۽ تشدد جو عالمي دنيا کي نوٽيس وٺڻ گهرجي مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com